اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، یا مولتی یا سیدۃ اغیثینی، بحق حسین علیہ السلام ادرکنی، ادرکنی، ادرکنی۔ اللہم صل علی محمد وآل محمد۔ نعرۂ تکبیر، بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند نعرۂ حیدری، بآواز بلند صلوات، اللہم صل علی۔ تکلیف کرو، سارے مل کے بآواز بلند صلوات پڑھو، اللہم صل علی محمد وآل۔ تعجیل ظہور امام زمانہ واسطے بآواز بلند صلوات، اللہم صل علی۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نزول قرآن تے صلوات۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاۃ والسلام علی محمد المصطفیٰ، صلوات۔ الصلاۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد۔ دعا ہے پاک ہستیاں تساں ساریاں دا ٹرایا قبول فرماوے۔ بانیان دی محنت مالک اپݨے دربار اچ قبول فرماوے۔ ایں ذکر دے بدلے اچ مالک کثیر اجر عطا فرماوے۔ ذوات مقدسہ تساں ساریاں دے نیک شرعی حاجات پورے فرماوے۔ مرحومین دے درجات بلند ہوون۔ 12ویں امام دا جلدی ظہور ہووے۔ ڈھیر ساری تعداد ہے جیڑھی چھیکڑی دعا تے حق بݨدا ہئی آمین دا، تساں ادا نہیں کیتا۔ 12ویں امام دا فرمان ہے، جیڑھا بندہ میݙے ظہور دی دعا منگدیاں منگدیاں مر ڳئے، جݙاں میݙا ظہور تھیسی، میں مہدی خود اوندی قبر تے ونڄ کے اوکوں زیارت کرویساں۔ کوشش کیتی کر، کوئی واعظ، کوئی ذاکر 12ویں دے ظہور دی دعا منگاوے تاں دل کھول کے آمین آکھی کر۔ میں گزارش کیتی ہے، ہادی برحق، منتقم حقیقی، بقیۃ اللہ، امام زمان دا جلدی ظہور ہووے۔ دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو، اللہم۔ اجازت ہے میں ذکر پاک شروع کراں؟ کربلا دے میدان اچ 10ویں دا ݙینہہ چڑھے تے حسین دے وسدے باغ تے لوٹی پئے ڳئی۔ سارا ݙینہہ پتراں بھراواں دیاں لاشاں چیندا رہ ڳئے حسین۔ تیݙا خیال آسے پاسے عزادار ہن، اے آندے رہسن۔ بھئی جنہیں دا دروازے تے رت رووݨ والا امام استقبال کرے، میں انہاں کوں کجھ آکھ سڳداں؟ توں مجلس اچ ٻیٹھیں تاں دھیان مجلس اچ ہووݨا چاہیدا ہے۔ میں گزارش کیتی ہے، سارا ݙینہہ حسین پتراں دیاں لاشاں چیندا رہ ڳئے۔ ہݨ تھوڑے بندے آمین ہے آکھیے۔ عراق اچ بھائی جان کجھ عرصہ پہلے ہک بندے حسین بادشاہ دی قبر تے کھڑ کے دعا منگی، مولا پتر ݙے چا، بے شک 18 سالاں دا تھیوے تے واپس گھن گھنی۔ جوانیاں ماݨے، مولا تیرا ماتم قبول کرے۔ پتر مل ڳیا، 18 سالاں دا ہوئے تے پتر مر ڳئے۔ جݙاں اطلاع ملی اس تاں گھر کولوں کجھ فاصلے تے ہئی۔ حق تاں بݨدا جو گھر ونڄے ہا، گھر نہیں ڳیا، حسین دے روضے آلے پاسے ٹر پئے۔ لوکاں ہتھ نپے، بندہ خدا، تیݙا گھر تاں اس پاسے۔ اوں آکھے، میں ڄاݨداں میݙا گھر اس پاسے۔ ہݨ میں وینداں حسین کول، اوندے کول پچھداں، ݙس تاں سہی جوان پتر دی لاش چویندی کیویں ہے؟ شاباش، شاباش، تہاݙیاں دھیاں دے پردے ہوون۔ میں لکھ دفعہ آکھاں، جوانیاں ماݨے، بھیݨاں دے پردے ہوون۔ پتراں دیاں لاشاں چاوݨا صرف حسین دا کم ہئی۔ بھراواں دیاں لاشاں چاوݨا صرف حسین دا کم ہئی۔ پتراں بھراواں توں بعد بھڄدے گھوڑے توں لتھئی غریب۔ توں اکثر سݨی رکھدیں بھئی 53 منٹ حسین نہ زین تے ہئی نہ زمین تے، بلکہ تیراں دی نوک تے۔ جیڑھی میری تحقیق ہے نا، حسین بادشاہ نے زین چھوڑی، جبرائیل نے آ کے پر وچھائن۔ امام فرمیندن، جبرائیل، اے کیا کیتا ای؟ آہدے، مولا تیکوں مالک یاد کیتا ہے۔ آ تیکوں اللہ ملاواں۔ جیڑھے چھوٹیاں دھیاں آلے ٻیٹھے وے، جملے کوں ذہن اچ جاہ ݙیویں، تیݙی ہے دا میں آپ ضامن ہاں۔ رب دی قسم، جبرائیل نے پرواز شروع کیتی ہے، تریجھے آسمان تے ڳئے تے اتھوں ݙٹھی ہے میݙے امام نے کربلا، اپݨی مقتل۔ جبرائیل دے پر تے ہتھ رکھ کے فرمیندن، رک نا۔ آہدے، مولا خیر تاں ہے؟ حسین عرض کریندن، ونڄ مالک کوں آکھ، اگر میکوں ملنس تاں کربلا آوے، میں کیویں آواں، مقتل اچ میݙی دھی روندی ودی ہے۔ شاباش، ویݨ کر کے رووݨا عزادار دی شان ہے۔ میں ہزار دفعہ آکھاں، تہاݙیاں دھیاں دے پردے ہوون۔ میں کیویں آواں، مقتل اچ میݙی دھی ویݨ ودی کریندی ہے۔ کربلا توں لا کے شام تک علی دیاں دھیاں کوں چھاں نصیب نہیں ہوئی۔ رستے دے وچ ہک عیسائی دا باغ ہئی، جتھاں علی دیاں دھیاں کوں چھاں نصیب ہوئی ہے۔ نوعیت کیا ہے؟ مالک عیسائی ہے، ایندی ہکا دھی ہے جیڑھی اکھاں توں نابینا ہے۔ باغ اچ ہک جھوپڑی بݨائی، دھی کوں فجر ویلے جھوپڑی اچ ٻلہا ویندا ہئی تے شام ویلے گھن ویندا ہئی۔ ہک ݙینہہ دھی کوں جھوپڑی اچ ٻلہا کے واپس ولے، ایݙوں تطہیر دے لٹے پردہ داراں دا قافلہ پہنچائی باغ اچ۔ مولا تیری ہے قبول کرے یار، درد اچ ہے کیتی ہے۔ اچانک ایں ٻچی دے کناں تے ترے قسم دیاں آوازاں پہنچیاں۔ سب توں پہلے ڈھول، گانے، ناچ، طبل۔ آہدی ہے، شاید اڄ ساݙے باغ اچ کوئی بارات گزردی پئی ہوسی۔ وت تھوڑی دیر بعد ایندے کناں تے کݨیاں دے چھݨکار ہن۔ آہدی، انج کݙاں ہویا تاں نہیں جو بارات نال قیدی وی ہوون۔ اللہ ڄاݨے کیہو جہیں بارات ہے، ایندے نال قیدی وی ہن۔ وت تھوڑی دیر بعد ایندے کناں تے پردہ داراں دے ویݨ پہنچن۔ کوئی بی بی ویݨ کر کے آہدی ہے، حسین میکوں نہیں بھلدا، تیݙا بھڄدے گھوڑے توں اوکھا لہݨا۔ کوئی آہدی ہے، اصغر میکوں نہیں بھلدا، تیݙا 9 لکھ توں پاݨی منگݨا، پاݨی دے بدلے کوں تیر دا لڳݨا۔ جݙاں ایں ٻچی دے کناں تے ترائے آوازاں پہنچیاں نا، مٹی چھوڑ کے جھوپڑی دے دروازے تے آ کھڑی ہے۔ ݙر کے پیو دے ناں دیاں ہکلاں ماریاں نس، بابا! میکوں ممبر دی عزت دی قسم، جیڑھے چھوٹیاں بھیݨاں آلے ٻیٹھے وے، ایندیاں ہکلاں ہر کہیں سݨیاں ہن، جیویں حسین دی زخمی کناں آلی دھی سݨیاں ہن، ایویں کہیں نہیں سݨیاں۔ میں بھرا دیاں کݨیاں تے ہتھ رکھ کے آہدی، اجازت ݙیندیں میں ایں ٻچی نال کوئی ڳالھ کراں؟ سید آہدے، ونڄ جو دل آہدئی آکھ۔ ٹردی ہوئی کول آ کھڑی ہے، عیسائی ٻچی نابینا ہئی نا۔ ایندے ہتھ تے ہتھ رکھینس۔ آہدی ہے، ٻچی کتھوں دی وسدی ہیں؟ عیسائی ٻچی آہدی ہے، شام۔ پتہ نہیں کیڑھا بندہ ہے جیندے ذہن اچ اے جملہ جاہ کریسی تے اوندی ہائے نکلسی۔ حسین دی دھی آہدی ہے، جے توں شام دی وسدی ہیں، وت میکوں ݙس، شام اچ کوئی دھی پیو کوں سݙے، لوگ تماچے نہیں مریندے؟ تہاݙیاں دھیاں دے پردے ہوون۔ آہدی ہے، بی بی اللہ مان آکھ، بھلا کوئی دھی پیو کوں سݙے لوگ مریندن؟ بی بی آہدی ہے، میں سݙا نہ ہئی، میں پیو دی لاش کوں ہتھ لائے۔ میکوں اتنا مارے نے، میݙے رخسار زخمی تھی ڳن، میݙے کن زخمی ہن۔ آہدی ہے، بی بی بڑی ݙکھی لڳدی، بڑی دردناک لڳدی۔ کاش میݙیاں اکھاں ہوون ہا، میں تیکوں ݙیکھاں ہا۔ حسین دی دھی آہدی ہے، تیں اکھاں دا علاج نوی کرایا؟ آہدی ہے، بی بی میں پیدائشی اندھی ہاں، میݙے اکھاں دا علاج ناممکن ہے۔ حسین دی دھی آہدی ہے، اللہ مان آکھ، اللہ دی اس کائنات اچ کجھ طبیب ایسے ہی ہن جیڑھے ناممکن کوں ممکن بݨیندن۔ تیݙے اکھاں دا علاج ممکن ہے۔ بی بی آہدی ہے، میکوں طبیب ݙس، بس ویݨ سݨوینداں۔ میکوں طبیب ݙس، میں ویندی آں اکھاں دا علاج کرویندی آں۔ حسین دی دھی آہدی ہے، گھبرا نہ، تیݙے اکھاں دا علاج میں کرویندی آں، لیکن میݙے نال ہک وعدہ کر۔ بی بی، کیسا وعدہ؟ حسین دی دھی آہدی ہے، جب تک اے قافلہ اتھاں قیام کرے، توں پیو دے ناں دی ہکل نہ ماریں۔ آہدی ہے، بی بی، میں پیو کوں سݙاں، ایندے اچ تیݙا کیڑھا نقصان ہے؟ حسین دی دھی آہدی ہے، اصل ڳالھ اے ہے، تیݙی آواز میݙی آواز نال ملدی ہے۔ توں پیو دے ناں دی ہکل مرینی سانگ تے میݙے بابے دی اکھ کھل ویندی ہے۔ او کہیں ویلے کہیں پردہ دار دی جھولی تے ݙیہدے، کہیں ویلے کہیں پردہ دار دی جھولی تے ݙیہدے۔ آہدی ہے، بی بی، وعدہ کریندی آں، میں پیو دے ناں دی ہکل نہ مریساں۔ حسین دی دھی دا ہتھ نپے، اوں جاہ تے گھن آئی جتھاں حسین دے کٹے سر آلی سانگ کھڑی ہئی۔ ایندے ہتھ رکھے نے سانگ تے۔ آہدی، اے ہئی طبیب دی سواری، ایندے کول اکھاں منگ۔ عیسائی ٻچی نے ہتھ چھوڑ ݙتے نا، آہدی ہے، بی بی بڑی ݙکھی لڳدی ہیں، تیکوں نہیں پتہ جیڑھا نابینا ہووے اوندے نال مذاق نہیں کریندا۔ توں ݙس بھلا سواری ایویں ہوندی ہے؟ حسین دی دھی آہدی ہے، ہݨ اے اکھاں جو مل ویسن، وت سواری ݙیکھیں، اوندی سواری وی ݙیکھیں۔ لیکن جیویں میں آکھاں، اونویں اکھاں منگ۔ بی بی کیویں منگاں؟ بی بی آہدی ہے، سانگ پکڑ، آسمان دو ݙیکھ۔ ایں طبیب کوں آکھ، تیکوں واسطہ ݙیندی آں تیݙے چن اکبر دا، میکوں اکھاں ݙے۔ میکوں یقین ہے تیکوں اکھاں مل ویسن۔ عیسائی ٻچی نے ایویں کیتے، سانگ نپیس، آسمان دو ݙٹھس۔ ہکل مار کے آہدی ہے، طبیب، تیکوں واسطہ ݙیندی آں تیݙے چن اکبر دا، میکوں اکھاں ݙے۔ رب دی قسم ہے، حسین دی کٹی گردن اچوں خون دا قطرہ جھڑے ایندے اکھاں دے درمیان اچ آئے۔ جلدی دے نال اکھاں ملیاں نس، تھوڑی دیر بعد اکھاں توں ہتھ چاوے، پہلی نگاہ ݙٹھی اس 4 سالاں دی ٻچی تے ڳل اچ رسیاں، جیندے کنیں اچوں خون جاری ہے، جیندے چہرے تے کالے نیلے داغ، جیڑھی پیو دے سر تے ݙیکھ کے آہدی کھڑی ہے، بابا، دھی رل ڳئی ہے۔ سوہݨی عبادت کریندے ٻیٹھے، جیندا مقدر ہے عبادت کریندا ٻیٹھے۔ رب دی قسم ہے، عیسائی ٻچی معصومہ دے قدماں تے جھڑ پئی، آہدی ہے، بی بی، اللہ دے ناں تے ݙس، تیݙا کیا لڳدے؟ بی بی آہدی ہے، میں اجڑی دا بابا ہے، جیڑھا رت کھڑا روندا ہے، میں اجڑی دا بھرا ہے، پردہ داراں اچ کوئی میݙی ماں ہے، کوئی میݙی چاچی ہے، کوئی میݙی پھپھی ٻیٹھی ہے۔ عیسائی آہدی ہے، بی بی، میکوں اللہ دے ناں تے ݙس، جیڑھی دھپ تے وکھری روندی ٻیٹھی ہے، تیݙی کیا لڳدی ہے؟ بی بی آہدی ہے، میݙی سکی ماں ہے۔ آہدی ہے، منت لا میݙے نال، ایندے تک ٹردی جل، میں ایندے نال کوئی ڳالھ کرݨی ہے۔ اصغر دی ماں دے کول آئی ہے، قدم بوسی کر کے آہدی ہے، بی بی، میکوں نہیں پتہ تہاݙی منزل کیا ہے، لیکن میں جو شام دی وسدی ہاں، میݙے ذمے کوئی کم لا۔ اصغر دی ماں تڑپ کے آہدی ہے، جے توں شام دی وسدی ہیں، کجھ عرصے بعد اساں وطن ول ویسوں، میݙی دھی تھئی شام ٹک پوسی۔ بی بی آہدی ہے، جݙاں گرمی ودھے، پاݨی بھر کے ایندی قبر تے لڳی ونڄے، تسے پیو دی دھی۔ سوہݨی عبادت کریندے ٻیٹھے وے، میں ہزار دفعہ آکھاں، ایہا ڳل پئی ہوندی ہے، اچانک عیسائی واپس ول آئے۔ جھوپڑی اچ ݙٹھا اس تاں دھی موجود کوئی نہ ہئی، دھی دے ناں دی ہکل ماری اس۔ تڑپ کے اٹھی کھڑی ہے تے ہکل مار کے آہدی ہے، بابا، تیݙی منت کریندی ہاں، ایں پاسے نہ آویں۔ عیسائی آہدے، میݙی دھی تیݙی اکھاں نال کوئی نہیں، توں اتھائیں رک تے میں پیا آنا۔ آہدی ہے، بابا، تیݙی منت کریندی ہاں، ایں پاسے نہ آویں۔ دوڑ کے پیو دا دامن نپیس، وت جھوپڑی اچ گھن آئی ہے۔ عیسائی حیران ہو کے آہدے، میݙی دھی، تیکوں اکھاں کئیں ݙتیاں ہن؟ ہکل مار کے آہدی ہے، بابا، اے ڳالھ بعد اچ ݙسیساں، پہلے توں ݙس، توں مدینے آلے محمد کوں ڄاݨدا ہیں؟ آہدا ہے، ہاں میں ڄاݨدا، جݙاں مباہلے دے میدان اچ آیا، اوندے ہتھاں تے اوندا چھوٹا پتر ہا جیندا نام حسین ہا۔ ماتم کر کے آہدی ہے، بابا، جیڑھا اتھاں محمد دے ہتھاں تے ہا، ہݨ او نیزے دی چونج ہے۔ آہدی ہے، بابا، اوندے بھرا مارے ڳئے، اوندے ٻچڑے مارے ڳئے۔ تساں سوہݨی عبادت کیتی ہے، بس آخری ویݨ۔ رب دی قسم، تلیاں ٹیک کے اٹھݨ لڳا، دامن نپ کے آہدی ہے، بابا، کن ویندا ہیں؟ آہدا ہے، میں وینداں حسین دا شکریہ ادا کرینداں، اوں جو تیکوں اکھاں ݙتیاں ہن۔ آہدی ہے، بابا، تیݙی منت کریندی ہاں، جھوپڑی توں ٻاہر نہ ونڄ۔ آہدا ہے، کیوں نہ ونڄاں؟ میں وینداں حسین دا شکریہ ادا کرینداں۔ آہدی ہے، بابا، جے ضرور ویندا ہیں، وت جھکا تھی آ، میکوں اکھاں تے پٹی ٻدھݨ ݙے۔ آہدا ہے، اکھاں تے پٹی کیوں ٻدھیندی ہیں؟ عیسائی دی ٻچی ماتم کر کے آہدی ہے، بابا، جیں میکوں اکھاں ݙتیاں ہن، اوندیاں بھیݨاں دے برقعے کوئی نہیں آ۔ بابا، او بن چادر دے بازار اچ آ،